بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم کیسے ہیں میرے بھائی بھرا امید کردا سب ٹھیک ٹھاک ہون گے خوش باش ہون گے اللہ پاک انہاں خوش رکھے شاد و باد رکھے اور اپنے سامان چ رکھے ہر دکھ تکلیف تو دور رکھے اس دعا دے نال اج دی ویڈیو کردے ہیں شروع ویڈیو شروع کرن دے پہلے ایک چھوٹ جی ریکویسٹ ہے جس میرے بھائی بھرا نے صوبیا فیملی ولوگ چینل سبسکرائب نہیں کیتا سبسکرائب کر لو بیل دا بٹن پریس کر لو تاکہ ساڈی ہر ویڈیو اپ تک ٹائم سر پہنچدی رہے تو سب تو پہلے سارے بھن بھراؤں سن جتنی بھی یوٹیوب فیملی سب نو جمعہ المبارک بہت بہت زیادہ ہاں جی ہاں جی تو ماشاء اللہ جمعہ کا دن سی تو جمعہ ماشاء اللہ پڑھ لیا تو جڑا ختم دلانا سیگا تو دیگن جڑی ہے تیاری ماشاء اللہ ہو رہی ہے تو اللہ خیر کرے مہمان جڑے بھن بھرا سدے وہ بھی آ رہے ہولی ہولی سارے کٹھے ہو رہے ہیں بچوں کا حساب لگ ہی گیا ہونا ہاں جی ہاں جی بالکل سب بھن بھائی جڑے ہے آ رہے ہیں تو بہت ہی خوشی ہے جی تے اللہ پاک بہتر کرے گا انشاءاللہ جڑا ختم ہے گا شبیر بھائی مکان جڑے ہے پچھلے تیار ہو گئے انشاءاللہ محفل جڑی ہے کراواں گے بڑی لیکن مزید جڑا ہے نا میں کہ جڑا کام نو شروع کر رہے ہیں ہاں جی کیونکہ دوبارہ جڑا ہے کام پھر سٹارٹ کر رہے ہیں اللہ پاک بہتر کرے گا بیٹھک وغیرہ کچن وغیرہ پر انشاءاللہ وہ بھی جانے کا نظام چل رہا ہے تے کونی اللہ پاک رحمت کرے گا انشاءاللہ جڑا پچھلا ہو گیا تے بھی ہو جانا ہے گا تے اسی خوشی دے وچ جڑا ہے ختم دلا رہے ہیں گے تے باقی اللہ پاک اپنی رحمت کرے گا انشاءاللہ ہور شبیر بھائی جی صاحب الحمدللہ صاحب خریت جی الحمدللہ چلو اللہ بڑے بھائی ذرا بھائی شفیق ادھر مصروف ہے کام دے وچ تھوڑا جا ہاں جی ہاں جی شروع کر دے ساڈی جی جی بالکل کیونکہ پھر تن پتہ پھر کام کار بھی نال نال لیکن کو نہیں انشاءاللہ بھی آ جان گے نہیں بچے ہاں جی بچے آ گئے پاجی بھی آ گئے ہاں جی ہاں جی آ گئے نہ صفائی ہونا کر دے سب جو دے پے اچھا ہاں جی تو باقی جی کون ہی اللہ پاک بہتر کشمیر پہ تسی کہہ رہے سی میں کہ پاجی شفیق نے آئے بھائی ہاں جی ہاں جی اندر آ یعنی کہ مہمان آئے تو انہوں نے ہاں جی ہاں جی مہمان نہ تھوڑا مصروف ہے گئے کیونکہ کیمرہ ساڈے ہتھ وچ تما تک بھائی تسی ذمہ داری چکو آئے ہاں جی ہاں جی بعد وچ جاواں گے جی جی بالکل مالک دی ذات بہتر ہے ہاں جی ہاں جی بالکل بالکل جی اس طرح ہی ہے مالک دی ذات ساری جن یوٹیوب فیملی سب نو مل جل کے رہن تفیق ہاں جی ہاں جی بالکل جی ساڈیاں اس بھائیاں نو بھی اللہ پاک تندرستی دے صحت دے جی اللہ پاک انہوں سدا خوشیاں دے جی تے جڑے بھن بھرا ساڈی سپورٹ دے وچ ہے اللہ پاک بہت زیادہ دے انہاں نو اور بچیاں نے صحت سلامت رکھے باقی جی ماشاءاللہ جمع ہو گیا امام صاحب بھی آ رہے نے جی جی باقی جی ختم دا بھی اندر انتظام کیتا بندہ جی جی انشاءاللہ ہاں جی باقی انشاءاللہ میرے بھن بھرا ویڈیو سکپ نہیں کرنی ویڈیو پوری واچ کرنی ہے باقی جو جو اگلا سٹیٹس ہوگا بھن بھائی دا وی نال نال شیئر کر دے ماشاءاللہ یہ بن گیا جی متنجن ہاں جی یہ متنجن بن گیا ماشاءاللہ اللہ کا شکر بھائی شفیق منیر جا رہے ہیں لے کے دیکھ اندر کی طرف اچھا جی ماشاءاللہ دیکھ وغیرہ جڑی ادھر ماشاء اللہ جی دوسری دیگ بھی چڑی لے کے جا رہے ہیں اللہ پاک کرے خیر تو پاپا جی ہونے چاول پاک جڑا دین لگیا کیونکہ دیگ وغیرہ ماشاء اللہ تیار ہو گیا وا تو ماشاء اللہ پیٹاں جڑی سیاں وہ بھی رکھ لی وا اللہ پاک کرے خیر مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام والذين يقومون بما
أولئك على هدى ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانه وتعالى يدعو فيها سلام وآخر دعواهم الحمد لله رب العالمين وما أرسلنا إلا رحمة ما كان محمد لان ادھر آ بیٹھا ہاں جانے کے نا ہاں بھائی جی آج پلیٹ دونوں جانے کے دیکھ دے بس سر میں چلا دے ਪਾਣੀ ਦੇ ਆ ਕੇ ਰੱਖੋ ਕੋਈ ਇਹ ਲਿਖਣ ਦਾ ਪਾਣੀ ਦਾ جی ماشاء اللہ ہوں جڑا رش وغیرہ کافی ہے تو اس طریقے نال تمہیں پتا شور بھی کافی زیادہ ہو رہا ہونا اور اس حساب نہ ہوں جڑا عورتوں جڑی آئے سکے بچے وغیرہ انہوں نے دکھا لے باقی عورتیں وغیرہ جڑی انہوں نے ہوں اندر کھوان گے ماشاء اللہ اللہ خیر کرے گا ہوں ابو تے صدیق پلیٹ میں جڑا پا پا کے چاول وہ دے رہے ہیں جج اکبر بھی ماشاء اللہ نال ہی اج اپنا ہاتھ جڑا وہ نال بٹھا رہے ہیں کافی زیادہ تو ہوں ماشاء اللہ جڑے چاول وغیرہ اندر جڑے عورتوں دے رہے ہیں بٹھا کے ماشاء اللہ کیونکہ باہر تو پھر نہیں آ سکتے سویرے اس لیے اندر اللہ خیر کرے گا اللہ جو بھی سین ہوا اپنے بھن بھرا نے شیئر کریں گے اللہ خیر کرے تو ماشاء اللہ ختم جڑا وا ہو گیا وا تو برتن لے گئے ہوں ہر مہمان آپ اپنے گھروں چلے گئے میں کہا نہ نہ میں تو مہمان کو دھو کے دے کے جاؤں گی اللہ سارے ماشاء اللہ دھو دیتے منجی گئی ہے گھر تھوڑا جہا رہ گیا یہ بھی اللہ خیر کرے اچھا جی مہمان جڑے آ کچھ چلے گئے آ کچھ ماشاء اللہ ہجے ہے گئے انہوں نے بچے نال نکے نکے انہوں نے پینا وا دھد تو ماشاء اللہ میں جڑا وا دھد تھوڑا جہا چینی پا لوا میٹھا تھوڑا جہا کر لوا ہلکا جہا تو اللہ پاک خیر کرے امی جی ہوں لو آئے سی اور ابو جی ہوں منیر بھائی کیا لو انہوں کا ختم سی اللہ پاک خیر کرے انہوں کا ختم ماشاء اللہ بہت خوبصورت بہت پیارا پیارا ہو گیا اللہ ہر مسلمان نو اس طرح ہی تفیق دے بے. اچھا جی اللہ پاک خیر کرے تو بھائی منیر کا جڑا ختم ہو گیا ہو تو ہوں ماشاء اللہ گھر آئے سی نال مہمان بھی آئے ہوئے سی میں بھی فیملی بلوک والے بھی بھائی ہونے بھی آئے ہوئے سی وہ بھی گھر آئے سی چائے چوئے بنائیے انہوں نے پیائیے کچھ ہور مہمان آئے ہوئے ہیں نال بچے چھوٹے چھوٹے تو وہ دھد منگ رہے انہوں نے دینی ہے دھد پا کے فیٹر جیسے بچے گجے ہوں پنڈا کے تو پنڈا کا ماحول ہے ماشاء اللہ بسم اللہ کرا انہوں بچوں دھد پا کے دینے ہیں تو بھائی ہونے چلے گئے تو ہوں بچوں کا کوئی دیکھ رہے ہیں اپنا گھر کا کوئی اپنے مال جانور مال جانور بھی جڑا وا وہ بھی دیکھنا پالنا پہنتا انہوں نے پانی ڈالنے ہیں چارہ پانے ہیں الحمد للہ اللہ پاک خیر کرے تو ماشاء اللہ بہت خوبصورت بہت پیارا پیارا
جڑا بابا منیر دا ختم او ماشاءاللہ ہو گیا اللہ پاک ہر نوں توفیق دے وے اللہ پاک ہر نوں تندرستی دے وے صحت والی زندگی دے وے ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦਵਾਇਆ ਵਾ ਇਸ ਮਕਸਦ ਤੱਕ ਮਨੀਰ ਭਾਈ ਨੂੰ ਪਹੁੰਚਾਇਆ ਵਾ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਵਾਲੇਕੁਮ ਸਲਾਮ ਆ ਗਿਆ ਅੰਸਰ ਹਾਂਜੀ ਅੱਜ ਤੇ ਜੁਮੇ ਦੀ ਦਿਹਾੜੀ ਵੀ ਨਹੀਂ ਹਟਿਆ ਹੈ ਲਾਣਾ ਬਸ ਕੀ ਕਰੀਏ ਮਮ ਸੋਮ ਮਮ ਮਜਬੂਰੀ ਨਾਲ ਲੋ ਬੰਦੇ ਨੇ ਜੇ ਫਿਰ ਛੁੱਟੀ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨੀ ਤੇ ਫਿਰ ਆਪਣਾ ਹੀ ਕਰਦਾ ਰਹਿੰਦਾ ਫਿਰ ਬਾਹਰ ਵੀ ਗਿਆ ਮਿਸਤਰੀ ਗਿਆ ਜਦੋਂ ਪਤਾ ਹੈ ਮਿਸਤਰੀ ਦੀ ਗੱਲ ਮੋਨੀ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਉਹ ਇਹ ਤਾਂ ਹੈ ਸਾਰੀ ਗੱਲ ਪੁੱਤੇ ਤਾਂ ਹੈ ਜੇ ਮੈਨੂੰ ਆਇਆ ਨਹੀਂ ਆਹੋ ਵੀ ਜੇ ਛੁੱਟੀ ਨਹੀਂ ਸੀ ਕਰਨੀ ਤੇ ਫਿਰ ਆਪਣਾ ਹੀ ਕਰਦੇ ਰਹਿੰਦੇ ਪਰ ਤੂੰ ਇਕੱਲਾ ਕੀ ਕਰਦਾ ਫਿਰ ਇਹ ਵਸੀਮ ਅਲੀ ਜਿਹੜਾ ਉਹ ਫਿਰ ਦੇਖਾ ਦੂਗਾ ਪਕਵਾਈ ਨਾਲ ਮਨੀਰ ਭਾਈ ਕੱਲਾ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੰਸਰ ਦੁਆ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਅੱਲਾ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਤਫੀਕ ਦੇਵੇ ਹਰ ਭੈਣ ਭਰਾ ਨੂੰ ਤਫੀਕ ਦੇਵੇ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇਵੇ ਸਿਹਤ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਵੇ ਜਿਹੜੀਆਂ ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਨੇ ਇੰਨੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਇੰਨੇ ਭੈਣਾਂ ਭਰਾ ਦੇਖੋ ਨਾ ਇੱਕ ਭੈਣਾਂ ਨੇ ਪ੍ਰਦੇਸਾਂ 'ਚ ਬੈਠੀਆਂ ਨੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਇੱਥੇ ਭੇਜਿਆ ਨਹੀਂ ਤਾਂ ਉੱਥੇ ਵੀ ਖਤਮ ਹੋ ਸਕਦਾ ਲੇਕਿਨ ਇੱਥੇ ਭੇਜਿਆ ਆਪਣੇ ਵੇਲੋਂ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਮਹਿਮਾਨ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਭੈਣ ਭਰਾ ਫਤਿਹਪੁਰੋਂ 97 ਚੱਕ 'ਚੋਂ ਹੋਰ ਚੱਕਾਂ ਦੇ ਬੜੇ ਅੰਬੜਿਆਂ ਦੇ ਭਾਈ ਮਨੀਰ ਦੇ ਦੋ ਸੱਤ ਭੈਣਾਂ ਭਰਾ ਸਾਰੇ ਖਤਮ ਅਤੇ ਜਿਹੜੇ ਸੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਾਮਲ ਸੀ ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕਬੂਲ ਕਰੇ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਸਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਦਾ ਦਿੱਤਾ ਆ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦੋ ਦੇਖਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵੇਖ ਲਾ ਵੀ ਕਿੰਨੇ ਮਹਿਮਾਨ ਭੁਗਤ ਗਏ ਕਮਰਾ ਵੀ ਭਰਿਆ ਸੀ ਵਿਹੜਾ ਵੀ ਭਰਿਆ ਸੀ ਅਤੇ ਹਾਲਾਂਕਿ ਬਾਜ਼ਾਰ ਵਿੱਚ ਵੀ ਕਾਫੀ ਸਾਰੇ ਮਹਿਮਾਨ ਬੈਠੇ ਸੀ ਜਿਹੜੇ ਬਾਹਰੋਂ ਗੈਰ ਬੰਦੇ ਆਏ ਸੀ ਮਨੀਰ ਭਾਈ ਵਿਚਾਰੇ ਦੀ ਬੈਠਕ ਹੈ ਨਹੀਂ ਗੀ ਨਾ ਤੇ ਫਿਰ ਉਹਨੇ ਬਾਹਰ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਬਾਹ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਵਾਇਆ ਬਸ ਬੈਠਕ ਵੀ ਤਿਆਰ ਹੋਣੀ ਹਾਂਜੀ ਅਤੇ ਅੱਲਾ ਪਾਕ ਕਰਾਊਗਾ ਬੈਠਕ ਵੀ ਤਿਆਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦਵਾਵਾਂ ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਦੀਆਂ ਨਾਲ ਹੋਈਆਂ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਾਮਯਾਬੀਆਂ ਕਾਮਯਾਬੀਆਂ ਵਾ ਅਤੇ ਸਾਡੇ ਵੀ ਮਹਿਮਾਨ ਉੱਧਰੋਂ ਉੱਠ ਕੇ ਨਾਲ ਆਏ ਸੀ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਚਾਹ ਬਣਾਈ ਆ ਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿਲਾਈ ਆ ਉਹ ਹੁਣ ਮਹਿਮਾਨ ਗਏ ਸ਼ਬੀਰ ਭਾਈ ਵੱਲ ਅਤੇ ਹੁਣ ਮਹਿਮਾਨ ਕੋਈ ਸਾਡੇ ਹੋਰ ਹੈਗੇ ਆ ਹਜੇ ਨਾਲ ਬੱਚੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਸਮਹਿਰਾਈ ਹੋਈ ਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੰਦੇ ਮੈਂ ਕਿਹਾ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੁੱਧ ਨਾਲ ਬੱਚੇ ਪੀਣ ਸਰਦੀ ਹੋ ਗਈ ਹੈ ਅਤੇ ਵੈਸੇ ਵੀ ਸ਼ਾਮ ਦਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਵਾ ਅਤੇ ਮਾਮੂ ਤੁਹਾਡਾ ਜਿਹੜਾ ਵਾ ਉਹ ਗਿਆ ਮੁਰੱਬੇ ਅੱਜ ਕੁਛ ਪਾਣੀ ਨਹੀਂ ਉਹ ਚਾਰੇ ਨੂੰ ਕੋਈ ਨਾ ਪਾਣੀ ਲਾਉਣਾ ਮੁੜ ਕੇ ਸਵੇਰੇ ਫਿਰ ਕਹਿੰਦਾ ਵੀ ਮੇਰੀਆਂ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀਆਂ ਬੜੀਆਂ ਸਖ਼ਤ ਸਖ਼ਤ ਡਿਊਟੀਆਂ ਮੇਰੇ 'ਤੇ ਕਹਿੰਦਾ ਅਤੇ ਮੈਂ ਸੁਬਾਹ ਆਪਣੀ ਡਿਊਟੀ 'ਤੇ ਚਲਾ ਜਾਣਾ ਅਤੇ ਉਹ ਜਾਣੇ ਮੈਂ ਔਖਾ ਹੋ ਲੂੰਗਾ ਅਤੇ ਲੇਕਿਨ ਚਾਰ ਕਿਆਰੇ ਨਾ ਭਰਨੇ ਆ ਚਾਰੇ 'ਤੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਹੁਣ ਹੀ ਭਰ ਕੇ ਆਉਂਦਾ ਆ ਹੁਣ ਹੁਣ ਹੀ ਅੰਸਰ ਗਿਆ ਵਾ ਕੋਈ ਹੋ ਗਏ 4-5 ਮਿੰਟ ਚੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਪਾਕ ਉਹਨੂੰ ਸਿਹਤ ਦੇਵੇ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇਵੇ ਸੁਬਾਹ ਦੇ ਭੱਜਣ ਲੱਗੇ ਪਹਿਲੇ ਤਾਂ ਉਹ ਚਾਰਾ ਲੈ ਕੇ ਆਏ ਫਿਰ ਬਾਜ਼ਾਰ ਗਏ ਆ ਫਿਰ ਦੋ ਵਾਰੀ ਮਨੀਰ ਭਾਈ ਵੱਲ ਭੱਜ ਕੇ ਗਏ ਆ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ ਵੀ ਹਲਫ ਹੁਲਫ ਕਰਾ ਕੇ ਆਏ ਦਵਾ ਦਾ ਫਿਰ ਅੱਛਾ ਜੀ ਇਹ ਸਾਡੀ ਅੱਜ ਦੀ ਵੀਡੀਓ ਜੇ ਮੇਰੇ ਭੈਣਾਂ ਭਾਈਆਂ ਨੂੰ ਅੱਛੀ ਲੱਗੇ ਲਾਈਕ ਕਰਿਓ ਔਰ ਸ਼ੇਅਰ ਕਰਿਓ ਕਮੈਂਟ ਵਿੱਚ ਲਾਜ਼ਮੀ ਦੱਸਣਾ ਮੇਰੇ ਭੈਣਾਂ ਭਾਈਆਂ ਨੇ ਹਾਂਜੀ ਅੱਜ ਖਤਮ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਪਿੰਡੂ ਲੋਕਾਂ ਦਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ ਦਾ ਲੱਗਿਆ ਕਿ ਪਿੰਡ ਮਾਹੌਲ ਆ ਨਾ ਹਾਂਜੀ ਸਾਡੇ ਨਵੇਂ ਭੈਣਾਂ ਭਾਈ ਭੈਣਾਂ ਭਾਈਆਂ ਵਾਸਤੇ ਮਿਲਾਂ ਇੱਕ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼।